السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ہیں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ من شمئے کستر نبی داد قوت۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی دیں عاصم بلوچ ءِ نوکیں سوتانی بابت ءَ۔ گلیں چاروکاں، عاصم بلوچ ءِ نوکیں سوتانی بابت ءَ ما شمارا سرپدی بدیاں۔ پیسرا یک چاربندے شم دیما واناں۔ ہرچی کنے پادار نبی، یک و دو روچ ءِ زندگی، ساپ کن تو جند ءِ نیت ءَ، راہ ءَ گر اللہ ءِ وتی۔ ہرچی کنے پادار نبی، یک و دو روچ ءِ زندگی، ساپ کن تو جند ءِ نیت ءَ، راہ ءَ گر اللہ ءِ وتی۔ پہریز نگاہاں دیدگیں، کش چہ گناہاں باطن ءَ۔ پہریز نگاہاں دیدگیں، کش چہ گناہاں باطن ءَ، استیں ترا مات و گوار، قدر ءَ بکن تو ہر کسی، ساپ کن تو جند ءِ نیت ءَ، راہ ءَ گر اللہ ءِ وتی۔ گلیں چاروکاں، عاصم بلوچ ءِ چار سوت ہمے زوتاں عاصم بلوچ ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ شنگ و تالار باں ہمے یک و دو روچ ءِ تہا۔ گلیں چاروکاں، سوت چو اے وڑا ہاں کہ گراں بہائیں زند مارا شے فیصل، ساوڑی نوداں سر کتگ حالے پمنا مسلم دیدگ، بے وفا گوں ترا محبتیں عزیز میران، چم بابشتا تیرے دل ءِ کشتا پذیر صادق۔ گلیں چاروکاں، ایشی میوزک ڈائریکٹر اور میوزک ءِ سرا کار کتا عاصم بلوچ جند ءَ، مکسنگ کتا صداقت صادق ءَ اور ریکارڈنگ بوتا روژن اسٹوڈیو آف بلوچستان ءَ۔ گلیں چاروکاں، عاصم بلوچ ءِ چاریں سوت زوت عاصم بلوچ ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ ریلیز باں۔ امید کناں شمارا منی ویڈیو دوست بوگ، دوست بو چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگ ءَ بے حال مہ بیں۔ ہر کجائیں اللہ ءِ میاریں، وشیاں نود شمئے سرا ساہیل و ساچان باتاں۔